مهرانی درود سرباتم په بلوچ راجا گدان پودکاست دومی مراگش مشبه خدمت حاضر ما انچش که وتی گستگ مراگش توشتگا که گدان پودکاست تها وحده یعنی لمٹ نہیں ستا ہے ما بعض 2 گھنٹہ 3 گھنٹہ ہوں مراگش کرت کنا جتا جتا سر حال نہیں سرا اور کمو انفارمل میں جوست کہ بزان چش کے دیوانی تو کن گئے گپو حال کن گئے تو ایزی طریقہ تو کہ فون یہ سرا ایک کو ٹیلی فون ایک نشتے بیٹھ کے گدرنگی گپ پائے ہمیں رنگے ایک مراگشی کت ما ڈیٹیل گپ جت کو پکنا گوڑا انی ما سرحال چلگا کبھی سرحال سر مراگش کنگا تا بی ایس او سیریز سرا کہ بی ایس او سیریز سرا اولی مراگش اولی بہرش میں چارتا گا کہ ادا ڈاکٹر نے مطلب گچکیا گما بی ایس او جوڑ بو گئے اور بی ایس او کے جوڑ کو اور بی ایس او تاکہ پرشت پروشش ہستو ہفتے دوران اور نئے پہ انٹرفیئر یا کہ دستمان جنی یا کہ تو کہ آشرواد چی کہ حد تک بی ایس او سر بوتا گا اسی چی بعد نما مروچی کی میں مہمان ہے کہ آہوں شستو ششا چی شروع بیتے کہ وزان سیکٹری جنرل بوتا بی ایس او ہے اور ہما زمانہ گا پر شستو ہفتہ بی ایس او پرشت تو بی ایس او تشکیلہ چی بغیر تک پرشت پروشہ چی بیا محمد رہیں چیئرمین ہو یا کہ زندگی ہر چیز کے ہستان ہوا جو خدا ہستو حیات کا تو آیا مکارا ہوتی گدان ایپیسوڈا سرجمیہ حال احوال کرنا جوست کرنا کہ ہم کاز چی بوتگا وجہ چی بوتگا کہ تنگی سی تک اگر ایک تنظیم میں ایک پارٹی ایک قومی بنیاد جوڑ بوتگا گوڑا بی ایس او پرچہ قومی نبو یا کہ ہما قومی اسٹرکچر داتا ایدی میں رکاوٹ چی بوتگا جنجال چی بوتگا یا ہما دیوال کہ بستا کہ ہر وحدہ کہ قومی یعنی اگر بھی سو سفر کرتا گوڑا یک دیوالے یک کانٹیکٹ کی جناب ہوتا گوڑا ہمیں ایک چیزیں ڈائگنوز کرنا گا ہمیں وحدے وتی سرو کنا یک چیئرمین اسنا کسی کیا لوٹی یارا محنت کرنا محنت مرچی کی میں پوڈ کاسٹ مہمان وجہ عبدالرحیم ظفر صاحب کے وقت چونا ہے ایک بلوچ انٹلیکچوئل اور نوشتہ کاری اور سیاسی ایکٹیوسٹ ہے اور اسی اچھی اوار بی ایس او ہے بنیادی ممبرانی تھا گومبوتا اور توشے کے بی ایس او ہے ہمارا سرو کنتبزا نوزو سدو شست و شش مرکزی سیکٹری جنرل بوتا ہوں اور مرچی یہ ما سرجمی حال اول کنا وقت نوشتہ کرتا کتاب سنگ لرزاں ایک جوانی کاری کی کرتا کہ وہ تاریخ سر بی ایس او سر چونے شی کار نبوتا میں بعضیں ادارہ خانی تا لٹریچر بوتا ادبی یا سیاسی آئینی جند تاریخ تنیسی تک ہمیں راستے رنگ نوشتہ کنگ نبوتا تاکہ میں آؤ کے وحدے مردم اندازہ جنانو وتی سفر جون زینانا یک راہی واجہ نوشتہ کرتا سنگل لرزاں کتابی کہ آئی چوڑا نوشتہ کرتا کسی رگا اس طرح ابجیکشن ہستے ہیں یا کہ اس طرح اعتراضی ہستے ہیں اور ہی اگینسٹ یا کہ میں ارادوں کرت کان یہ ایک بحثہ دیما ورت کرت کان مرچی چیزیں جوستم میں واجہ گوں سنگ لرزانے بابتا چیزیں جوستم بھی یہ سوئے بنیاد کے جوڑ کرنے کے بابتا کہ بھی یہ سوئے مول مراد چھی بوتگا اور مروچ میں پرشت پروش سبب چھی بوتگا اور واجہ جندے کرد چھی بوتگا اور واجہ نوشتہ کرتا آئین تلاتے جوستا جی وجہ وشت تو مہربانی. شما وجه ما بندتا ہمیں انچوش کے گوشت کے کسان کسان ما جستنگو ہرتی مائکرو لیول ہے 4 اگلوٹن اور زان اگلوٹن پرائمری لیول ہے اور چو تی سنگل لرزانے بابت ما ترندہ جست کنا چونا تو چی سر پد بھی یہ سو ہسٹری تو وقت چی بیان کنے چون بیان کنے کدیے چی ما تقریبا منی اجازت تر اجازت تر ما میں گوشن کہ منو ہمیں ہسٹری ہمیں کتاب تا نوشتہ کرتا تو ما ہمیں چیز کے آبزرو کرتا گا ہمیں کہ منی دے مگ وستا گا ایشان ما ایمانداری کو ریکارڈ کرتا اور ہمیشہ نے طرح کہ ما اراد گپتا یا تنقید کرتا خاص کر بیزن صاحب بیزن بزنجو کہ ہمیں تمام میں صدر بھی میں نے ایک فنکشن یا ملت کراچی آئیے کتاب ونتگا آئیے من کو کہ تو ہر چیز کے نوشتہ کتا ہے دا حرف با حرف راست ہے راست پی ایس او بانی ارکان پٹی کا نکالا ما ایت نعمت پسکپتا باقی کا شوار شتگا مطلب طاہر محمد خان بھی تھا آئیے شاید اسی منصور ہو جگہ چیزن چنگیز خان بھی تھا چنگیز عالیہ نہیں جی جی یہ بھی تھا
یک بزداری بیتا فتح محمد بزدار جو آہاں ہوتی دورہ یہ چھوٹا آٹھما ایک نام تھا بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن پدا ہمیں ٹیمہ کا غفار قدیم صدر جوڑ بیتے گا خیر محمد ندوی اسکولا الیکشن بھی ہمیں ٹیمہ کا امینڈمنٹ ہو کہ بھئی اسٹوڈنٹس اور ایجوکیشن یقین ایجوکیشنل لفظ آندر کو اے بی ایس او اور بی ایس او یہ دورہ یک فلاح نرسری بیتا ذہن سازی ہے اور بلوچ ورنہن یکجا بہ گئے آہانا یک فلسفہ ہے یک لائنز ہے یک سیاست جائد ہے طریقہ کار انٹرنیشنلی نیشنلی اروڑے کے ذاتکارہ ون تک مختلف دنیا تاریخ کتاب کو یہ اکثر ڈسکس کرتے گا اور ماں نور دربرہ آٹے میں ماں ادرہا دربور تگا کتا اور ماں انچوک موت کتاب نوشتکتا ماں و ہمیں میرے لیڈرز بھی تگا نئے پہ خاص کر اشانی ماں و گشتا یہ 10 روزہ یعنی 10 روز زمینہ مکپا ماں پورنے ہمیں چو میں اعتقاد بھی چاہیں جو بلنی ہمیں پی ایس او کے روگاہت اشرہ روگاہت اتما ماں دومرندہ جنرل سیکرٹری الیکٹ بھی تگتا ریزن صدرہ تو ہمیں دورنا مندہ نہیں ایک سیاسی ہلچلے جوڑ بھی پیر صاحب پیر گوزو بزنجو لے آ رہی ہے الیکشن استاد اور امیدوار پھر نواب کالا باغ ہے ایوب ہے مقابلہ تو ادا یا کنفیوژن ہے بھی کہ بھائی کالا باغ نواب کالا باغ ہما مردم بھی تک میٹ صاحبہ عزت آتی کھولی کیمپا بڑھتا گئی وہ پادا اسی پلیٹ فارم سرا پہلے آڈے ماں ورنہ ہاں زیادہ چستیر نہ کو مارا بہتر سمجھ شما ادورنا کلی بی ایس او ہوں فیصلہ بودتگت کہ اور نیپے ہوں فیصلہ بودتگت شما لحظی سنگتا مخالفت کرتگا ادورنا نا ماں بلے اے ٹیمہ ماں چو ماں اردو دھیمی اندازہ کنفیوزت ہے ماں کہ یہ چھتو بیتا بلے پدا ہمیں بھی کہ آٹے ماں ووٹر سستے بی ڈی ممبر بیتے ہیں عام پبلک ووٹر نہ بارل میر صاحب کرتے تو شما بچے مخالفت کرنے کے سبب چی بوتے گتا ہوں وجہ چی بوتے گتا ہوں کہ یہ ٹیمہ ماں مخالفت نہ کو تھا یہ ٹیمہ ماں مخالفت نہ کو تھا بلے ہمیں کٹکٹ شروع بیتا حالتا نسرا آئی وجہ ہمیں مطلب عرصوں کہ میر صاحب آ رہا یہ مردہ انچو عذیت داتا پدا ہمائیے یہ کینڈیڈیٹ بیتا لیاری سیٹ سرا شاید رند گڑا پدا گورنر گلیں پشت منکل آئیو و اشارہ اسسنیٹ کو اور گورنر نور خان جوڑ کی نور خان میٹنگیں لوٹت اور اشانہ میں نئے پہ لیڈرانا یک انسنٹیو داتی کہ صوبہ شمع کا جوڑ کنے اور شمارا اقتدار دیں بلے ہمیں اقتدار ہے گرگہ دورانا شاید آئینی شرط شاہ کہ ہما پروگریسیو ایلیمنٹس کے استا آہاں دیر بکنے تو اچانک اخروچے میٹی کا میں بی ایس او ہے تو بیزن اگو کہ ماں لوٹے حال پاکستان بنیاد کرا بی ایس او جوڑ کرنے شرح گا پہ ماں دوستوں ساتھ دا تمبرداری کو بھلے ہمیں دورانا انشاءاللہ آتے ورنہ چکویٹا آرتگا کہ بی ایس او بنیادی مردم صحیح نہیں تھا انشاء آرتا ہما بنگلے داستان کیزیتا دوران ہمیں کتابہ نوشتے کو تگا ایک بار نظر نہیں کچھ قبائلی ٹیپ مردم ہوتا تو
وہ کہ مطلب سے کہ آرتے آگاہ تھا ہیں کہ اسٹوڈنٹ زیتا ہیں. مطلب یہ زیادہ تر کا ہے جو کہتا امیر ملک مہنگلا امیر ملک مہنگل صاحبہ جا کو کہتا ہوں دا کوئٹہ ڈیلیگیشن دیکھے آل پاکستان دیکھے جاگا کس نیت کے گا کوئٹہ جیمل آتے ہیں گا. تو مارا خبر کب کہ بھئی سیکریٹ میٹنگ چل گئے اور پی ایس او کراچی عہدیدار امانت جنرل سیکرٹری عبداللہ میں خزانچی ڈیویژن صدر وداؤٹ کنسلٹنگ ایسا میٹنگ جوڑ کو تو مانا منظور کیا اچانک ذرا شاہدہ میٹنگ پہ گئے پاکستان جوڑ پہ گئے تو جنرل سیکرٹری کو میں صحیح نہ کسا حال نہ تھا خیر کیا منا رکھا ہی تو دا کیا واقعی یہ تو ہے ایگزیکٹو باڈی تو ہے بیزنا عبدالحیہ ماگو یہ چی میٹنگی بے گئے کیا جیسا اشارت آل پاکستان بنیاد سر مائکہ چھوٹا لوٹ رہے ہیں مگو پیس تو ایگزسٹنگ کراچی کافی ہے آجیا کنسلٹ پکن ڈیموکریٹک طریقہ شمارا تنقید پکن ماکو شما کو نہیں بلے ہما پکتا کے پروگرام میں جائے بھی تکا کہ اے ایلیمنٹ پر دیر کنے یہ اقتدار دیما شاید رکھ ویسا مدار ہمارا کو ایگری کو عہدیدار مادرو انونیمسلی تیکتا ہے صدر بھی کئی پلانا بھی ہاں شپ شپ میں پروپوزل جو ہیں عہدیدارہ نے ریجیکٹڈ رد کو تھا او وطی نامنیشن اس جوڑ کو کہ عبدالعی چیئرمین ہیں ریزن جنرل سیکرٹری ہیں اسلام تو کو یار یہ ہوا انتہائی غیر جمہوری غیر قانونی غیر آئینی طریقے اس میں چوچیو کن گئے مارا چیش میں دکا دے گئے ماں وہ کنے ہر شما شمارا اچھے جوڑ کنے مطلب بلے گوریا حق نداتش کے کس سے بوشتی الیکشن ہچ سازی ہچ یہ چیز مطلب ہچ شپا شپا شپ فیصلہ کرتے ہیں ماں صحبات کے ماں شپا 2 بجے تک ہوتی جنرل سیکرٹری کے رپورٹ تیار کرتے ہیں سالانہ ماں صحبہ پدا بھی 10 بجے ریزن صاحب مدنی مصیبت کامران در کو کہ یار پروگرام چطور ہے اس کے آقا ہے تب کو ٹھیک ہے کیسل بھی تھا ماں ہوتی سشنہ میں بنگلہ نندے کنے کہ عہدیداران درچنے متفقہ فیصلے کنے یہ کجا اسی آمد کجا بنگلہ ہے کجا مطلب ادا ہمیں بنگلے گارڈن ایسٹا بنگلے داتگا امیر کوسم زنجوا میں الیکشن رن مندہ نے بنگلہ کہی گا مطلب اس میں بی ایس او کارگے سے جا کے کار بند ہوئے تھے ہاں ہمیدہ آیا ہوتی میٹنگ گوڑا نمن تے مگو شما کی شاہ نمن نے میں ارزا کوئی ماں ہم شما یہ ایکٹا غیر جمہوری حساب کنے مانا ہمیدہ گوڑا قصہ شروع ہی اوپر تیمہ تو پمیش کا کچھ ہے کہ تو نوشتہ کرے کہ ڈاکٹر عبدالحی اور میر بیزن جو مطلب بی ایس او اولی سیکرٹری جنرل اور چیئرمین توشن سرپد بھی بی ایس او ہے نہیں ماں وہ آئیر خود ساختہ چیئرمین در پد ہوا نا ماں نے کہا ایک ملائن چیئے لکھتا نادر قدوسا کہ اولی رندہ ہمارا چیئرمین رستہ ہے شام مخالفت ہوتا ہے جو کتا مانگو شما 10 درجن چیئرمین بنائیں تھا سنگے لیٹیں چیئرمین ہی پہلے سوال ایسے ہیں کہ آج چیئرمین کیوں بنتا آیا ہوتی چیئرمین خاطرہ بی ایس اور اپروچ تو یہ ماں اسرائیل دامت نہیں حالانکہ آپ بیچارہ نو شر اولی کون سا سیشن بی ایس او ہے کجا بوت اور آئی تو چھ ڈسکشن بو اولی کون سا سیشن ہم سینئر ہم کتا آٹھ ماں میٹرک کا وانگا بیتے من خیال مارا یہ بھی معلوم نہ بیتا کہ بلوچانہ تنظیم ہے اسٹوڈنٹ تنظیمیں ہستے ہیں ماں این ایس ایف ایکٹیوسٹ بیتے گئے اللہ کو اللہ پتا ہے رندہ وہاں چکے ماں نوشتہ کو تھا ماں رندہ پتا صدیق آزاد اور کیا
غفار ندیم ہمارا حال داتا کہ شمارا ہوتا تنظیم یہ الگ ہے بڑا معاملہ ایکٹیویٹی ہیں اور سخت باز ایکٹیویٹی ہاں دیکھے کہ یہ معلوماتی جستیشن کہ بی ایس او یا اولی سرا اسٹوڈنٹ چلا وقت کالج آنی تا چلا وہ اولی سرن تر یاد بھی کہ کدی بازار جلسائی کو پا کچھ مسئلہ سر بازارات یعنی مخلوقات اللہ بازار ما انٹی سردار ڈے بنائیں تھا صدرہ اولی رندہ آتا اسلم گوہر بیتا مام بیتا شمشاد بی بیتا ایس او فیض اولی بیتا اولی جلسہ پر بتائیں وشنی بوتا یہ ہمیشن کے اولی جلسہ ارچی کے بیتگا اینٹی سردار شروع آیا ہوتا بند کمرے ہیں بیتگا میٹنگ بیتگا میں صدرہ ہم پیرسن ہوٹل لے کے بیتا ایرانی اکثر عمودہ میں چکی انما چھو بلے ڈننے جلسہ ہے پبلک جلسہ ہے دن پبلک جلسہ من یاد نہ کن بلے ما یک جلسے کو تگا صدرہ اور پدا ما جلوس کسب اخباران نمر ہوگا منو محبوب جمال دینی نشتی جگہ تی پریس ریلیز نوشتہ کا نگتا ہے اور ہنگامہ بھی ماتری یکی استا حریت اخبار ایڈیٹر اشیاء صابر شوشنی دفترہ پرست پروٹوکول بولا ہمیں جلسہ منع یاد ہے کہ ماں کو تگا باقی دیوان بیتا میں متحدہ دیوان بیتا مدن یونیورسٹی کراچی یونیورسٹی دورندہ بلائیں دیوان بیتا بلے پبلک جلسہ ہمیش بیتا پدا انٹی سردارہ لہریہ ہنگامہ کو تا لہریہ جلسہ کو تا صدرہ کو تا ہمیشہ کو تا باقی مشترکہ جلسہ شوائی یونیورسٹی دیوانا ایشان اس طرح کم ڈیٹیل پتہ کن تو کن یک تو تئی الزام ہیں کہ تئی گوشگیں کہ بی ایس او بحران ذمہ دار تو میر گوسبخش پیزن جو رہا اور عطا اللہ مینگلا رہا اور نواب خیر بخش مری یار تو سرپد بے اور یہ الزام نے پوشن در چی ہیں تو کجا بنیاد آئی گوشے کہ ایش بحران ذمہ دارش ہیں اسی ماستر کا پوچھیں کہ میر گوسو بزنجو سردار عطا اللہ مینگل ہمیں بنگلہ نندوک بھی تکا کہ ماں بیڑتا گئی اگاں ایشاں پہ لوٹتے ہیں میر گوسو مارا دو عقل داتگا لوٹائیں تکا اس کا دماغ خراب ہے اس میں پرچہ چسکن گئے ماں سرد بھی کرتے ہیں ایشاں ہچ نہ گو ماں احتجاج کو کہ بھئی ایشاں غلط طریقہ ہے یہ نومنیشن کو تکا الیکشن نہ بیتا آہاں بھی ہچ ریک نہ کو ایکشن ہچ نہ دو ہمیں تیمہ کہ ایشانہ نورخان لاہور لوٹے تھے میر گوزر بزنجو شو عطا اللہ شو خیر بخش مری درستان چا رند کراچیا وڑا کراچیا شو ملاقات کو اسی مان ہچ میں جھگڑا صحیح نو ماگو جھگڑا چو اسی انما راو گا ہوں یکی ماں 22,000 سروں یکی گوشی ماں 21,000 سروں ماں 21,000 سروں ماں روا گا ہوں لاہورا لاہورا شتا بدانی اولی طالبہ آٹے ماں ہمیشہ کہ میں سرداریاں بحال تھا اور ڈیولپمنٹ فنڈا سردارانی ذریعہ تقسیم لیویز میں ہمیشہ ادھا سے پدا نواب خیروز مری بھی شو لاہورا تنجو تعالیٰ آلریڈی اموتا ہمیں صحیح نہیں کہ تو نام مگر گئے اس کو نگا ہمیشہ یک ہمیں دوران بی ایس او اور ملک گیر بی ایس او جوڑ کر گئے آئینی ایک پلان ہوتا ہے ایک ٹرائی ہوتا ہے کہ آئینی بکول آئینی آشیروادی ہوتا ہے سنگتنی سرا ہمیں دوران شما مخالفت کرتے گئے شما ترس چی بوتے گئے کہ آیا بی ایس او اشین دستا کپی دیگر ٹریک یا برنتے یا دیگر رنگ یا برگا بوتے گئے مخالفت تے کہ شما وجہ چی ہوتے آنا ٹوٹل شراوتی پاکٹ آرگنائزیشن ہے جو ٹرن لوٹتا گا یہ سو انڈیپینڈنٹ حیثیت ختم کا نگ لوٹتا گا اور ہمیں مردم پدا واتمتا ہم آڑتا گا
महाराज रन मैं इंटी सरदार जोड़ भी पदा आवामी जोड़ भले आमागे प्रो सरदार बितेगा आ भी पदा पृष्ठ पोषकार भी आव मान पत मात करता हमारी रीजन आने के लोट के आहान चीपी के आ प्रो सरदार था अचानक एंटी सरदार बिता हमें अब्दुल्ला हमें डॉक्टर मालिक हमें ग्रुप सच्चे हैं कि मैं मुखालफत था ये पदा एंटी सरदार जोड़ भी था पदा वक्त मोता कोष्ट कोशारे शुरू को माव आंगा मुश्त मुकंडा शामाते पदा तो कलाशिकोप चलता चुने चुने वरना चुने चुने मेच्योर ये स्वयं लीडर शक्ति बर्बाद भी था इशे मदर कहीं हाँ इशे पेश के बहराना शास्त्र अब तो पेसर कि भी सो एजुकेशनल सोसाइटी रंग भूतगा या कि हमारे लोकल सत्ताश में उसी के वर्णा वाने दगले लाती ये दगल संगत भूतगा और आदोरना नए पे मर्दमनी दस्त मां भूता इशा नीचो इंटरफियर भूता भी सो बिल्कुल ना आदोरना मतरा तो के नए पा तमाम लीडरशिप पर मां पूजा होता मां आई बारे निविष्टा भले आहानी फुल के चेंज भी बस कोड़ा आमा के मां भगवान जोड़ गुड़ भगावत का प्रो मैं मारे शौक लग गए कि ये मैं भगवान मैं पेशवा ये टीचर यू टर्न इज नो ट्रैक तुमको रंदा पदा वतमतम बेड़ता बीजन तावला नायकल साहब रास्ता जुदा खैर बख्श देखे रहा है इख्तियार को मतलब से हमारी चीज के मां समझता बाकी वरना नहीं समझा दिस इज द डिफरेंस यक पार्टी भूता क्या नए पे नामा भूता कि नए पे था बाजे मर्दम भूत गाँव भले लाते मर्दमनी कि मैं नामा गिर गए इश से बीएसओ प्रोश का ची इधर एंटी नेप नबू एंटी सरदार बू आया नेप सरदार यानी कंट्रोल अबू था नेप और मैं पूरा लीडरशिप सरदार हूँ भले हमें जो हम मजबूर है ना जो और माकुश कि सो मारा पुस्तक है तशबी तो बलूचिस्तान आजोबी तो प्लान कुर्बानी जंग जदल जो जारगत पारकोटा who told you that there was an independent war? There was a tribal upset on Bizinjoshi? Yeah, I love Bizinjoshi. Randa Bizinjoshi. Baba Muzakarat ko te Dir ko te chavata. भले हमारे दौरान अभी बीएसओ का पृष्ठ प्रोशेप बीएसओ दो टाइम मदन नुकसान बूता प्रोशे चुना पता प्रोशाम बूता भले दौरान के नुकसान वार्ता कौमी सतह नुकसान बाद की शस्तु अब एक अच्छी बात पता एक के अश्ता दो शशा तो गोश्त कोत करे ना भले आदोरना तो चारे मसला दो इन टीम भाई यकीम बूत गाँव आदोरना हमी जी रहे सरा कि फर्स्ट का हमी सही मर्दमानी कितना मांगे सरदार तावला बूता या कि खैर बख्श मरी बूता या हमेशा न कि कौमी सतह है कि आज़ादी फ़िक्र हफ्ते बीएसओ पुरुष तक पदा अन्नी दोबारा अश्ता शशा वर्दी के डॉक्टर यासीन हमारा आज़ादी पसंद तहरीक ना ये इत्तेहाद ने मगर दावत दाता पदा बीएसओ पुरुष आया देखे चुशी दस्ती तो मामूद है कि कभी आज़ादी ने मगर बीएसओ रुख करता बीएसओ पुरुष या वती इंटरेस्ट भी तो संगता नहीं मैंने कहा मैं वती तजादात बाज भी थे मैं पॉलिटिक्स पता रंदा गड़बड़ भी क्लियर न भी पता ये पावर नेमस होता इलेक्शन नेमस होता तो वहाँ नारा देखे दात का तो बारह अब पॉलिटिशियन था प्रैक्टिकल पॉलिटिक्स तो हमेशा ना तो ड्राइंग चाहो तो रेजिस्ट को न करे कभी कभी तो पावर अभी रहे भले ईशा एतमाद कस न दो अम्मा तेरा मैं अर्ज को ना के खैर बख्श मरिया माँ मिलती के मीर गोद बजिंजो तावला में यक्के कमरा बितगा माँ जंगो चदल बितगे सर पे को कार सलवात को ईशा कसा ये नबिता के यार पच्चिया मिलती मैं मसला चाहिए समाज रहा यक्के पेश कराए यक्के चीज़ा लोटे पहले समाज झगड़ा चाहिए करने गए ईशा कसा अटेम्प्ट नको कमो बकुते ने माँ
عقل مقل وارثہ سیدھا بیتے گا ما جس کو ڈاکٹر نعمت اللہ بشی و نبود تگی شما گپ نہ منتا نہ نہ ما وہ نہ منتا کہ ہاں مارا وہ ہیچ ما پتہ خبر نے چکا بیزن پارٹیا گو پرو سردار گروپا کو چکا میں سیشن بیتے گا ہوتا لے رہی ہوں معاشتہ شما یہ سلسلہ کیا بند کرنے بیائے کراچی پی ایس او امیدہ الیکشن کرنے پدا شمارا نامنیٹ کرنے پدا آل پاکستان کرنے دے بولے this should be a democratic way نا اور ڈسکشن چی بوتا شما وجہ چی ہے ریزن پروشگے فرد کا شو ڈائریکٹ ہونا وہ کہ شما آئینی پاکٹ آرگنائزیشن ہے یانچہ شما گو یک لیگل نا نا ریزن نا وبوت تگا وجہ چی ہے کہ تو قانونی لیگل صورت ہمیشہ نا جدا بوتا ہمیشہ نا کہ ماں شپا 2 بجے تک فائنل کو نام آنا متفقہ طورا فائنل کو تا بیزن چیئرمین مشتاق رندہ پروفیسر شمت طور بتے گا آر جنرل سیکرٹری نامنیٹ کو درستہ ایگری کو بات کہیں ہم سوچتے 100 بات کہیں عید النبی عبداللہ چیئرمین ہے من جنرل سیکرٹری ہیں باقی شما برے شما چی کو پتا دیکھا کابینہ جوڑ کو وتی نا ماوڑا و 4 ماہ تک جدجیت کو اسٹوڈنٹوں کو کنٹیکٹ کو ہر کالجہ چھتے ہیں ہر ہاسپٹل چھتے ہیں بیان کو پتا دیکھا ایک جوڑ شروع کو ہمارا اینٹی بعض سردار اور رندہ پدا آیا ایگری کو پدا ماوتی الیکشن کرائیں تھا لیبر سنٹر ایریا میں میدان مری پریزیڈنٹ صابر جنرل سیکرٹری اور امان اللہ مینگل میں وائس پریزیڈنٹ اور میں الیکشن کمیشن اسے پروفیسر ریاض ماں ہوتی الیکشن کا نہیں تو باقاعدہ پدا ماں درست سیڈا ایچو بو گچی باوجود کنگا نا ایچو پروشت پروش بو بیس ورشو پروشت پدا جدوجہد کو ماں کئی پروشتا ہے ہم آیا پروشتا تو میں ترہ الزام کیا مطلب شما درہ آوارو مارا بیتے سے طاقت ہے بیتے کہ میں پروش نہیں ہاں مارا جو مکس کے ڈولا کاش ڈرنا کو اچھا بچہ پدا آنا پاور رس گئے شما پدا مطلب اینٹی سردار جوڑ کو پدا سنگت دیگه ایک ڈانچے بی ایس او اسٹرکچری بو اسی اچھے بات چیزیں وعدہ چی بات پدا شما بی ایس او جندی الدا تو شوتے مطلب گو پیپلز پارٹی ہے شما نیشنلزم ہے جندی سیاست ماں کرے الدا میں بلے اسٹوڈنٹ لائف ختم بھی تھے گا نا میں اسٹوڈنٹ لائف ختم بھی تھے گا ماں نیشنلزم پرمنٹ ردوم ماں کے آئی نہ رضوم درو مارا گون تھا ماں شو پنازو نا دا پتہ کہ میں بیسے کہ کوئٹہ یا بلوچستان شدت گا مختلف طریقہ ایسا لٹ دات گا جنانتے کا مقاعد ایز اے شیلٹر شما استعمال کو آو پیپلز پارٹی ہے مارا دیکھ رہا نہیں تھا مارا یک سپورٹڈ لوٹتا گا کہ مارا پاکستان سیاست لیولا سپورٹڈ گا نواب اکبر خانی دوران چی کے ثبوت کہتا ہے یہ گپن کم کلیئر کا شما نا کجا دورا ہمیں دوران کہ بی ایس تو پروش تو شما اینٹی نواب سردار جوڑ بوتی شیچے بات پدا ہوں نواب ہے کہ رش ہوتے گو نواب سنگتی کو پدا نواب یہ وحدے کے بعض ظاہر بوش لیٹ ہوگا یہ بعض لیٹ یہ ہمیشہ کہ ماں پیپلز پارٹی کو ناراض دیتے ہیں یہ ہمارا احتساب نہ کو نواب صاحب کے بھلائیں دعوت دا سجے مقران مردمان کہ شما بیائے نماوتی بلوچی سیاست کہنے باقاعدہ میں نام مانو میر غفور شدتے ہیں گوادرہ سے ملا داد کریم چے پسینیا درائیں مالک لوٹائیں تو دا کنونشن کو کے ڈبلی پی جو کو ماغو نو آما چارتے نواب چارے پر کجا رو نواب آخر ہے بلائیں رولے ہمیں چینج ہے پیش رفت میں ہما لیڈروں کو بکتیا بھی ہاں چکتا بکتیوں کو ناراض کرتے ہیں حالانکہ تمام ایشانی کمپین الیکشن دسترخوان اخراجات رو بکتی بھی تھے پدا ہزار کو تھے پدا چاکر و رندے جھگڑا شروع بھی
हामी kessaan Mara dosto me हामी chakar. kessaan beka pada BSO choin wal ko eda nawaba hoti baluchi to sarshi pada BSO lahte sangat istemal karta hu. नहीं नवाब अभी सुनो को नवाब अभी सुनो नवाब होती है तंजीमी बने वरना One and the वरना girl. वानंद गल बनके Oh. अंचे ने लड़ी एक कैसे कबाब वाला है हमारी चीफ है नवाब होती स्टाइल है पता Oh. लेकिन बीएसओ वाला है नवाब दावत दात ऐसा माँ कौन है तो रंदा Ke gon. अवामी नवाब में डॉक्टर ताज है तो हमें लाते संगत तो मैं नवाब साहब आओ प्रिजाइड करना है लंदन से क्या कहना So I always say that the enemy of my enemy is my friend. हामी So हमें powerful है. baluchi dar raga hu. मतलब आओ नवाब रिएक्शन मन खिला हामी बुते के मीटिंग है ता या इसे गान जाते का कि दरामदी मर्दों में आओ मतलब आरा गुस्सा के मैं आदि ये मुहाजिरी है गुस्सा ज़मर्रुद भी तो कौन कह भी पता हमें मैं सब पिता ना खैर बख्शा भी एक को था ना ताउला ना होश बख्शा ना गोलखा नसीर है भाई नवाब साहब सौ पहने दिया तो इसके बिल नवाब साहब चाहे तो इधरों मना चाह रहे हैं ये इधरों मैं हिस्टोरिकल फैक्ट ना अन्य तक को हमें सिलसिला रहेगा ना तनी सी बता यक्की या गप्पे अंगत में जहना नि तंगत रोज मारुचि तनी सी बीएसओ डायग्नोज ना करना गए कि मा परचा पुरुष तब चे यक्की वैसे आजोरना मा सरपद में के बीएसओ जोड़ बूतगा या कौमी सोची दाता की थे ना बीएसओ या तबकाती सिस्टम हलास करते को ये कौमी सोची हवाले या ये मेरिट हवाले या नस्ल जात अव्वल सरम बलूचिस्तान था इधर चीज़ें ने बीएसओ हलास करता कि ये कौमी फिक्रियात भले हम कौमी सोच बीएसओ रोच मरुचि तो कौमी जोड़ नबू इसी वजह चाहिए कि दरमियान आया सरदार कबायली सिस्टम है या पाकिस्तान है या मैं तो आस्था ये ड्राइंग फैक्ट आस्था मैं सोचा भले आई एक्सेप्शन ही होता आस्था हम वड़ा दाश्त कम का पास कारा चेहरा मरता दाश्त आजाद नाम नहीं मनी कर बाकी उधर पार्लिमानी सियासत मैदान रहा असेंबली ये भी एक पार्ट ऑफ द गेम हमें सोसाइटी में निश्चित है ना आज मकान है देखेरे के पता जागा फर्क का ना अष्टा भले शशे पृष्ठ पुरुष तो चो सरपद भी अष्टा तो पृष्ठ शशे हम यक्की कड़ी है यक्की रंग है आया इधर भी लीडरशिप पे मसले बूते गए या के देखे चीज़ यार इधर ज्यादातर लीडरशिप पे मम पता हमसे हैरान मैं सवाल तराम करने गए मन बाजी संगत तक पता कि मारा हुआ इल्जाम देते कि शमा गद्दार है शमा 20 अप्रोच था ठीक है नहीं भले ये अच्छा तो शशक है अप्रोच था इसे चीज लूटता वो मीर गौस बजंजो पता इसे जिक्रवती किताब पता है सर्च ऑफ सॉल्यूशन आई किताब है और लिखते थे कि 20 दो टुकड़ा भी था और यकी सदर ओहदेदार अब्दुल्ला विजन भी थे लेकिन यकी कैसे आए सदर भी था आई सरफरा रहीम सफर he mentioned in his book तो इतना में अतगा पेशत कगा ना ये माँ पर दिल रोट तक चुप भी कि सरा माँ बकायदा ग्रेता माँ चुप कोशिश कर रहे मैं गप्पा गुजर है यार इस तरह स्टेशन को तो फिक्री अंजमन है ले आ रही है सीजन जो मका है यार मका माँ खराब है माँ बार कपे उसी नाम बस माँ इलेक्शन तो हमारा बेमन ने जबरदस्ती अब्दुल्ला चेयरमैन है अब्दुल्ला में खजांची भी थे यार फॉरेन चेयरमैन क्यों बने ये सो कराची खजांची भी थे बरे आई साहब किताब है ना हजार अंदा आल पाकिस्तानी के रंदा मानते के रहीम से नए पे गवर्नमेंट के जेला शो हमें दौरान के ये दौरान बीएसओ क़यादत ची रोलत गवर्नमेंट आज रन जेला शो या पेसरा बीस आई क़यादत तो बाद रंदा जेला था हमें आखिरी टाइम के दौरे शोतन जेला पर जनरल रियात हैदराबाद साजिश के हैदराबाद साजिश की सब अमिदा जब तजादात शुरू भी था
جیلا چه درت کا راج داریتن او پدا وارکس وتی وڑا بونا پدا تکروچی مرچی یک جنبو تنا پدا سیں ہما ٹائم ما گوشتا یہ مسئلہ سرا یہ جگہ نبا ہما ٹائم ما گوشتا تو شما غدار ہے شما بپاس رندا ہے ہسٹوریکلی ایشانی تا گیشتر کیز یا نزدیک بوتا سردار عطاولہ مینگل یا غوث بخش بیزن جو کہ گیشتر نزدیک بوتا گو اسٹوڈنٹ نہ یہ پروگریسو ایلیمنٹس کے اچھی بیتے گا آہانی زیادہ تر لینین شیعت روحجان کو نواب خربش مری ہے بیتا خاص کر میں مکران مردمانی بزنجو من ندان بزنجو سیاست رندہ کا معاش ہوتا ہے ہمیں جو بیمار ہوں جو کیا سوال جواب کو ڈائریکشن سوسائٹی ایک بنگلے ایسا کسانے ریزن ہے گا بارے کئی گا بعض سوال جواب کو مانگو یار انہیں ایک صاحب بیمار ہیں ادھا ان کے جوست پوست کہ نا ماں بیمار نہیں آنا ماشاءاللہ جواب دیں ماں بالکل جواب دیں حالانکہ ڈاکٹر مانے پتہ ہے ایگزرشن فیل پتہ کرتے ہیں نا پتہ ہم کو ماں ایگزرشن فیل کرنا بلے جواب دیں تو نہیں الگ دیں جواب ہمیں بیگا دومی کا پچھر یہ ان منظور بیچ کے اچھی آ رہا ہے مقابلہ کو تو یہ تیمہ ماں نہ لیتے گئے نا رہا ماں پرو سردار یہ کیا پلان کو دارا جب شکست ہوا اور مکرانا جب شکست ہوا یہ پلان کیا پتہ گا کیا ہم بھی کم تحقیق کن کیا کرتے گا تو کم بوش گو بعض نام نہیں کریں پتہ بھی تو یک کیے دو نام بغیر اس صاحب شوق بھی نا بعض شوق اس صاحب کنٹریبیوشن بعض رندہ بلے احساس بھی کہ بجائے سردارانی میں قریب مالی کو امرہ بھی تھے نا شکترہ اس من دور نظر تک اشوف سردارانی جانکی میڑت گو ماں امی بی ایس او والا دور دا نا بی ایس او والا دور دا بلے آپ کی پوچھتا تھا کہ کریکٹری بیتا او دا مکرانا بی ایس او والا دور دا خوزدارہ کیا دور دا آپ پوچھتے کیریکٹر کیا یا تو کیا دیکھ تحقیق کرنے مارا چیا جنائے نہیں اسی بارے دیکھا چیزیں گپ پہ ذہن نتی آستے ہیں دیکھا بھی یہ سو تو گشک لوٹا یا چیزیں ماں میں گشک لوٹا ہوں کہ میں انتہائی بدقسمتی اسے بزان کہ یہ بہترین آرگنائزیشن مائی راستہ پر جو ایک ہی دستہ نشر قیمتی چیزی پیک اپ کی بفرشید آئی اب تو سجا زندگی ابھی در تو مطلب آوڑے تو گلٹی فیل کرنے گئے بالکل میں گلٹی فیل نہ کرنے گا گلٹی فیل نہ کرنا افسوس کرتا جا آٹے ماں کہ میں اسٹینڈ دیتا میں اسٹینڈ رائٹ دیتا آئی ہوا تھا گلٹی ماں فیل نہ کرنا رندہ پتا درستو ہمیں کارٹ پتا کہ ماں کو تا شروجہ محنت وارا شما آتی کو شما دیوانی بو جوانے گپوار بو صحیح شما بات میں سرپدی نے قابل سمجھے ہر وقت دمجھے شما لائے کے مونا اچھے ہیں غلط ہیں ابرے کارے نے دپا درد کا ہے تو جذباتی کسی گئے یہ ہمارا پہل کرنے نہ گپ سلامتی کسی دل آزاری ہے گبتا ہم معافی لوٹے ہیں بلے ہمیں اللہ تے فیکٹس کا تو جو مانترہ ایمانداری ہے جواب دار محنت وار ہوں جو تی سلامتی ہیں تھینک یو ویری مچ سر بہت مہربانی جی مرادا دارا وجب ترین ظفر 1966 چی بی ایس او کیبنٹ اتحاب بی ایس او کابینہ تاما وحدہ گومبوتا اور کارکنہ گبوتا آئی وطی جند وحد زمانہ کے باما قصہ ہے تما جوست کرتا ہر چیز کے آئی گشتگا ہماری جند زبان شما شکت و سرپد بوتے مجود کنا کہ
ہما وحدان سے بغیر کہ بی ایس او کجام چیئرمین کے کیت میں کر رہا ہے کہ سیکٹری جنرل ما آئی کارا اگر شما میں رہداری کنگ لوٹے یا کہ مارا کمک کنگ لوٹے اگر شما کر بی ایس او بابت ڈاکومنٹ سے استے یا کہ ویڈیو ینچی استے ہما زمانے کے کہ گمے جستا یا کہ پشت پروش سرحالہ نسر شہیدانی گشتگیں توار ببائیں یا کہ ویڈیو باگا شما کر کسی کر استا گوڑا مارا شما رہدات کرت کرنی تاکہ میں ہمیں جہد کہ مکنگا یعنی کہ بی ایس او سر ایک پٹر لوٹے یا کہ انٹرویو یا کہ مکار یہ سیریز ہے اسی طرح بعض مواد کے استا ایڈ بھی بنگو تاکہ باندھتے روشہ ما ایک ڈاکومنٹس سے شرح در شمع دچے میں ایک شرح ڈاکومنٹس سے کم از کم در کرت بکنے